خبر شامل ڪنداسين آواز سنڌ نيوز چينل موجب. ضلع رپورٽر ڄامشورو محمد صفر ايم سيوهاڻي سيوهڻ ڀرسان ڀان سيد آباد لڳ ڳوٺ مير محمد ٻگهيو ۾ قاري حافظ ذاڪر رحمت الله عليه جو ستون ساليانو عرس مبارڪ ملهايو ويو جنهن ۾ نعت خوانن حافظ اڪرام ۽ علماء اڪرام شرڪت ڪئي هي جلسو زير صدارت سيد قطب علي شاهه ۽ خصوصي آمد سيد سخي سردار علي شاهه درگاهه اميناڻي شريف ۽ پير اشفاق جان درگاهه ويهڙ شريف مفتي ظريف احمد ٻگهيو ۽ خطاب مفتي عبيدالله ڏاهري نقشبندي مولوي غلام مصطفيٰ ٻگهيو. ۽ خصوصي خطاب علامه مفتي عالم جاد نعيمي ڪراچي وارن ڪرڻ فرمايو. هن عرس مبارڪ ۾ عوام النساء ڪثير تعداد ۾ شرڪت ڪئي. هن پروگرام جي آخر ۾ اڳواڻن حافظ هارون نعيم نعيمي صاحب، مفتي حافظ محمد شاهنواز نقشبندي قادري ۽ مبين ٻگهيو آيل مهمانن ۾ ننگر تقسيم ڪيو. ماڻهو وساري هليا ويا. محمد خان منزل انهن پنهنجي ماڻي. ادا ذاڪر واه جي منزل ماڻي. محمد خان انهن واه جي منزل ماڻي. ٻڌايان ڇا روئي. ٻڌايان ڇا روئي، ڇا روئي، انهن جي ڪهاڻي. حياتيء جا ڏينهڙا، حياتيء جا ڏينهڙا، ادا گذاري هليا ويا. مٺا مور، مٺا مور. ماڻهو ساري هليا ويا. الله الله الله.